دیاں گوں واجہ عطا شاد ءَ کہ بیت وتی خیالاں دیما پیش بکنت۔ دیما۔ جسٹس امیر الملک صاحب، واجہ اکبر بارکزئی، واجہ بشیر صاحب، اے ہبر ءِ گوشگ کہ من ءَ کس ءَ نہ گوشتہ ہم مناسب نہ۔ گل خان نصیر پہ ہر ادب دوست و شاعر ءَ یک انچیں پہلے کہ چہ آئی ءَ گوزگ ءَ بغیر مردم شعری منزلاں دیم کرت نہ کن۔ انچو کہ واجہاں گوشت، واجہ گل خان یک ہنچیں شاعرے ات کہ آ وتی چاگرد ءَ گوں، وتی ماحول ءَ یک کمٹمنٹے داشت و ہما کمٹمنٹ تا آخر ءَ آئی ءِ سیاسی زندگی ءِ تہا ہم و آئی ءِ شعری رفتار ءَ گوں ہمگام ات۔ من لوٹتوں کہ شاعری ءِ بارہ ءَ مئے واجہ کل خبر کناں، بلے منی گوں واجہ گل خان ءَ یک ذاتی حیثیت ءَ من لوٹیں کہ چیزے ہبر بکنیں۔ واجہ گل خان مئے بلوچی ءِ چما اہمیں شاعرانی کہ ادب ءِ وانوک و خاص ہما ادب کہ آئی ءَ گوں وتی چاگرد ءَ یک کمٹمنٹے است۔ ادب ءِ تاریخ ءِ تہا واجہ ءِ نام شموشگ نہ بی۔ آ ہست انت و ہست انت۔ شعری رویانی بارہ ءَ بازیں انچیں ہبر بوت کننت کہ اتفاق مردم مکنت، بلے چشیں اہمیں شاعرے ءَ را نظر انداز ہم کنگ نہ بیت۔ واجہ گل خان مئے دور ءِ یک انچیں شاعرے ات کہ ما کل شعر ءِ وانوک و زانوک چہ واجہ گل خان ءَ فیض زرتگ۔ واجہ گل خان ما کہ طالب ات، ما ہما وقت ءَ آئی ءَ را ونت و باز سکت، باز ہیل کت۔ من ءَ یاد انت کہ ما نوک نوک شاعری شروع کتگ ات۔ خون گرم ات۔ ما وتی من ءَ وتارا واجہ ءِ نسل ءَ چہ رندی نسل ءِ نوجوانیں شاعرانی صف ءِ تہا ات۔ بازیں انچیں شعری موقع اتک انت کہ ما وتی ہما نوجوانی ءَ وتارا بقول اردو والانا مزنیں تیس مار خان سمجھت، بلے حقیقت ایش انت کہ ما نوں محسوس کناں کہ مئے دور ءِ یک باز عہد سازیں شاعرے ات کہ آ پہ شعر ءَ علاوہ یک باز جوانیں انسانے است۔ ما ہمے ہبر ءَ کنگ لوٹیں۔ واجہ گل خان 1972 ءَ منی افسر ات، وزیر اطلاعات ات، من انفارمیشن ءِ تہا نوکر اتوں۔ شما یقین بزانے کہ نوک و کہن یا پختہ کاریں شاعر و یک نوک نہالیں شاعرے ءِ درمیان ءَ واجہ گل خان ءَ اے رشتہ کدی نیاورت۔ من ءَ یاد انت کہ منی ڈولیں کسانیں مردمے ءَ را ما ہر وقت ءَ کہ شتوں گوں آئی ءِ دفتر ءَ، آ من ءَ ہمیشہ گوشت، بیا واجہ عطا شاد۔ و من اے ہبر ءَ ہچبر نہ شموشی۔ من زانی کہ من کسان اتوں و کسان اوں، لیکن آ منی ہنچو دلبڈی کو کہ بذاتی حیثیت ءَ منی دل ءِ تہا یک باز مزنیں عزت داریں بلوچے حیثیت ءَ کہ یک ہنچیں عزت داریں مردمے کہ آ وت ہم عزت داشت و کسانینانا چہ وت ءَ کسترینانا ہم ہما شرپ دات۔ یک دومی واقعہ شمئے خدمت ءَ گوستگیں سال ءَ ہم ہمے عرض کرتگ ات کہ یک کسانیں سرکاری کارے ات۔ تو من شتوں واجہ گل خان ءَ گا، من ءَ گوشت کہ تئی ہما کار بوت یا نہ بوت؟ من ءَ جاگہ نیست ات۔ من یونیورسٹی ءَ اتوں، منی ضرورت دات کہ من شہرا بہ بی۔ تو ہما وقت یک باز مزنیں بیوروکریٹے ءَ را واجہ گل خان ءَ فون کت۔ واجہ حسن بلوچ ہم ہما وقت ءَ ہما دفتر ءَ موجود ات، نشتگ ات۔ تو آئرا گوشت کہ بھئی عطا شاد ءِ کار چون بوت؟ تو چاودا آئی ءَ جواب دات کہ کجا عطا شاد؟ من ءَ یاد انت کہ من واجہ گل خان ءَ را چو زہرا نہ دیستہ۔ آ گوشت کہ انوں بیا منی دفتر ءَ، و ترا ادا ہچ حق نیست بلوچستان ءَ نندگے، اگر تو عطا شاد ءَ ہم پجا نیارے۔ تو آئی وتی مزنی ات و آ مردم پدا دیمش دات۔ میر گل خان ءِ حکم ءِ سرا آ واجہ کار پدا اسلام آباد ءَ شت۔ تو اے انچیں ہبراں کہ آئی ءِ شاعری ءِ حیثیت ءَ مزنی وتی جاگہ ءَ انت، آئی ءِ ادیب و آئی ءِ مورخ و آئی ءِ دانشوری ءِ حیثیت ءَ وتی آئی ءِ عزت و مقام وتی جاگہ ءَ انت، مگر اے انسانی رشتہ کہ استاں، اے ہنچش انت کہ ایشانا کس شموشت نہ کن۔ واجہ گل خان ءِ وفات ءَ ما اردو ءِ دو سے شعر گوشتگ ات۔ ما شمئے خدمت ءَ منیر نیازی ءِ مشہوریں غزلے کہ شباب ختم ہوا، ایک عذاب ختم ہوا، ہما زمین ءَ کہ ڈھلی جو شام الم آفتاب ختم ہوا، ڈھلی جو شام الم آفتاب ختم ہوا، کتاب عمر کا ایک اور باب ختم ہوا۔ ڈھلی جو شام الم آفتاب ختم ہوا، کتاب عمر کا ایک اور باب ختم ہوا۔ وفا کی راہ میں ایک نذر جاں ہی باقی تھی، سو اس حساب میں یہ بھی حساب ختم ہوا۔ شکریہ۔